طبعا قيبتنا قيبت لبعض ان سيد مقطع حسن شيخ محمود يلي كل هذا مسبيحي يف يقدم يهود او قدم يها مركا اورر كاسي قدم يها ده اوه صدق ان الوسكاش اي ليه او مس نقول هذا وحا اوله مارتي قدم يا اوه اسماعيل عمر قال لي ايا قدم يا اوه وحانا رنتي ان ربا ان ان ادلو وداغو هل اري ان ربا ان ان كسو كوبو انت ان جلين حقته كون كمشه كدعي وحيالها لغا ود حدلي ان دلك الصوماليه يدكو حسن شيخ محمد انه كيهي مدحويني مايا دلك الصوماليه وحاوي وشركه اي دلي ليدهي ee dalal sheeyna ah Djibouti ayaa horta ninkii Ismaaciil Cumar Geelay ayaa ugu awood badan maanta marka in noqoto siyaasada Soomaalida dhexdeeda Xasan Shiif uu fulinaha halkaaga soo aanu fahmin hadaan noqoto waxa maxaa laga yeelaya Puntland halka lagu hayo hal go'doomiyo loo joojimaayo Ismaaciil Cumar Geelay kasoo fushay Soomaaliland oo midnimadii sandulle laga gadhigay oo iska daa cid kale oo odayaashii iyo dadkii maartay eenen muqdisho xitaa aan miisaanka kula intee tagen lagu soo dhaweeyay iyada oo Soomaalinimadii la isku khasbay in halka lagu sii hayo oo uu saa loo daayo oo calankii la tuuro oo maartay garaad xor meesha uu ka dhaco oo dhamaan calankii iyo darajooyinka oo dhan la iska tuuro Ismaaciil Cumar Geelay amray in laas aanood wax laga yeelay sool iyo sanag wax laga yeelay Ismaaciil Cumar Geelay amray waxa laga yeelay Puntland Ismaaciil Cumar Geelay amray een waxa laga yeelayo dhamaan gobolka iyo Soomaaliya sidii noqonso iyo arinta doorashada Ismaaciil Cumar Geelay amray madaxweyne ku xigeenii madaxweyne in la sameeyo Ismaaciil Cumar Geelay kasoo fikirtay kasoo fashay waxa lay xaqiijiyay Ismaaciil inuu ku yiri Xasan waa maxay meeshana marba ka tagaysay marba lagu dooranayo marba soo noqonso meeshan hadda joogtaa annana waa ku taageerinaa waa inaad u diyaar garowdaa inaad wax kale hadaad weydo South and Central Somalia inaad xukunto bartamaha iyo koonfurta Soomaaliya inaad xukunto waan mabaadiid uu ku socdo suuq baan bedelayaa madaxweyne risaara meesha ka saarayaa oo qaybsigan waxaan oran horta siyaasada gudaha Soomaaliya markay noqoto sida Soomaaliya loo dhaqmayo isku dirka Soomaalida qabaailka arrimahaasi Ismaaciil Cumar Geelay ayaa wadankeena xukuma Xasan waa tuul lagu shaqeysto way markay noqoto arrimaha dibadda hadaba iyo ismaha ciidanka iyo qaranimada iyo arrimaha dibaddana Imaaraadka oo wakiil uga yahay niman ay wakiil uga yihiin jaamac kamid ah nin leeyahay Cabdiqaadir Maxamed Nuur jaamac TikTok bay Soomaalida ay taqaan ayaa kamid Xasan Shiikh markaa waa ninka diyaaradda saaran diyaaradaasna marba qoladii mashruuca wadata ayaa ka haysata waxaan ogaanay Xasan Shiikh Maxamuud oday waayeel oo tabatan jiray oo maalo walba diyaarad saaran weynu la yaabaneen waxa la xaqiijiyay Xasan Shiikh Maxamuud maalo walba qolo ayaa meel uga haysata مشروع بالغو سو فريا بيل بالغو سو صورا ودن شيا لغيا ودكاسي مشروع ير يا بروجكت اي قلو ودات ويان جيبوتي يا امارات كنا ولا ودا ميلود ميد ولب مرك تنا ومرك تطبات جيبوتي وا مركي امين مش دوينه ومركي لحاد او تغو دوري 10 كا سفر او بحاي وا سفر مشاريع عيد وي قلبك ودا فهمتي هضبا اريد ماشي لغا ودا حد ان ددك الصوماليه حلغو يري ولا خضر الله دي سومالي لان يا سومالي حتى وحارك يلا لا ياب كلي وربما انت في الصومالية تاجرتا حتى سومالي وحلو روسي سومالي لان برجو روح حلو رجلي وضع هذا الله يعني بحب بجرتي حلو جي دولة دي هوري لسبي واحد وضع هذا الله دولة فدرال كأهل الصومالية يا سومالي لان موت بلي مركم حال محل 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 يري دولة فدرال كأه يا سومالي لان ويا دولة فدرال كأه ان دولته فدرالكه هي سوماليا سوماليا ايدا متشه marka hadii Soomaaliya lama dhihin moqti kus laba dal had bis sinamba mesh laga ilaali marka dawladda federaalka ah wada hadalay waxa la gali karta iska da wax kale waxa la gali karta kaaba qabiil meel haysta waxa la gali karta dawladdu waxa la gali karta kus dawladdu tayna waxa hal furto lama diitana mowduucuna saas maaha naas u fahanta ma wada hadalladu waa muhiim laakin waa in arab xunta ilaa waxaanu waa nidaam dawladeed hada adduunkii oo dhan waxay qaateen qoraalka ay qortay fiila Soomaaliya wada hadalada dawladda Soomaali waxa la yiri wada hadalada Soomaaliland iyo Soomaaliya laba dalba horta markii hore taas waa qoonsi ah horta markii horeys taas waa markaa midnimada Soomaaliya federation lagu sameeyay oo xadgudub lagu sameeyay sidoo kale hadalka kasoo baxay marka in fiirino madaxtooyada madaxweynaha jamhuuriyadda federaalka Soomaali iyo waftigiisa waxa lagu qaabilay qasriga madaxtooyada Djibouti iyadoo si toosa loo gudagalay shirki loo balansana ee madaxweynayaasha dalalka Soomaaliland Djibouti iyo Soomaaliya ayaa lagu yiri saxafada sida tratid horta marka oo horeysa meeqaamkii Soomaaliya dalkii Soomaaliya qabkii midnimadii iyo calankii halkaas ayaa lagu xabaala usoo noqon marka mowduuca laga wada hadlay waxa ugu horeeyay hubka
قضب كان ربنا إذا لو ذا جوا حساس سن واقعه هوب كأيال الله وتيعنا وتين توب كالقاضي مصبي حنا هوب كيس وتيل قب صدي إن طب نبا وحوق قري ما رنتي قلها أمان كقرن مدى مدوبي اللي هرجي يجي عنا وتين توب كإن القاضي فنبا وحويدي إن وحا إسوق هدي ورشيجة يا إنجليز كو أوبن هولرها ومر بيس هور تاجي تري إن عنا وتين توب كالقاضي إن قصدك عنا وتين توب كإن القاضي ولا قصدك شقيني أنت بأوضة إلى يو أوري تونك سنة ودم يو ولا قصدك شقيني ما ألف عنا اللي جالسية سنة كيلو بعد يكون يلوي لا تنكي كويلا تنكي ما ألف عنا اللي جالسية ولا حد صومالي وتيلا قلي بنش معك وأنا جدي يدي شيء تري ويدي كداوي تري دو وركس أيضو ده رج يدولة ده هراء أي كهلا يعني حتى مرة بضم وأنا حتى وراي شمال لكن سكس طبعا نقطة إنجليز كمر والب شنو دير كيري تري أوريتلي ما أنت صا يردمان أنت هلا يرستي أنت صا يردمان كإنجليز كو يرد له شيء دي تري إنك تطلع قعد كهذي وحتى مرة حاد عضي دولة ده روشكو أي طلبته يعني عدك تدمر قيحان استعمارش ويا هشيز كهوبكا يعني نقطة ده هوبكا بروسس بوها العثمانيسية سنة دولة وقرار سنة دولة العثمانيسية مركا دولة روشكا هي دولة الشينها أي مرة دولة الصومالية لحظة شيء دولة الصومالية ده وش يعني حداد ربطان سنة كمرك العثمانيسية العنقطين تدان العثمانيسية ودعسة وقت إيه عدك تدمر قيحان دول لجان كده نمريك إنك أرنتي لصوص الله يفرماتشو وده حادي وكل وريا أرنتي وايد كقاضنا عنقطين علاقات كنا حمانين إسكت ده أي سنة كضمة يعني ده كقاضنا بلانتي لبدي يكون لبيل عطيك سلسلة وقلتي فما إذا حطيك اللي دوري ده روش واحد ديار وهذين عدك تدمر قيحان دول لكتو مركا قرار كل سوء اسمه يسيبا دول لكتو إنجليز كمركا يالك مرب والبا ولبتو قبيتشري إنك استو مركا وتمارد قاضي مرايك كنكو تمارد قاضي هذا بقف بحوي يدي ما أنت عن قطنة القاضي بحوي مركي هوب كيلا فورتاي إنجليز كوحو عن قطنة القاضي إني سمالي لأنه خوب هشو قف بس لا يدي موقت أنا يوم مركب وحنو قاتي هذا الكاس وحنو قاتي هذا الضيق في سكيل تيم موقت عود ما دام هو كل جفر تي ما أنت نشان بقوله وتقني كاي طالب ودي قبل هذا سؤال هو كل جفر تي سي هو أي وها لانس بس حتى بروح حساب حري إن قلب كأوين اللي جوا ده هلاي وأها سيدي سؤال لان هو أي حس شيخ ويصير هاي لا هذا وضعك هو أنا قطيت ولا قاعد حال العقد شيء أيوة سمع لي دق دق لهيدا ودق هيدا نين له أنا قطين تهوبك إن القاضي خالد بهد وشيت كأبوين وحوها إن كل استان حسن شق محمود وين العضي مصبح إن وأرنتها سكان أنا ويتمد قلب كأبوين وحال حكيت شيء إن مصبح يا كوضع لين يحسن شق محمود سيدي هوبك دولة الصومالية الصيدون قيتي سي قرك سلاسي لها وحنا لحق شيء إن وقلاضي حسن شيخ محمود أرنده سي ونا أبلغ قاضي هديت هاي ديارة ترانسة يهديت هاي هوب كلا يساند قركو ذا إني هري دونان لانا صومري دونا دم عن مجالدو مجالدو إن كود يدكده هذا لو كيني دونا تاسي وحوي وشيء دوين كحسن شيخ ودور إن دقالة ضمة يربتوين حقن يوارخ خرل الغصة قاضو بنتي لان يأسسي خاتم وأنا حقيقيًا ك من تسك كإيمان يا مقالات شبوتي وأنا هلست أبوين هدر حسن شيخ محمود يتقال كسكاي الدفاع كسرق أمام مضي سلوك كله وحدو جيدين بشي ديسمبر وتي شركة دعي قصر عن مدحته يد شبوتي وتي القصة كعنت على شربها لسكت ممكن يجي قف دمر ولا يجري نبى على قط قاعدة وتي مش اللي هو مهري أنا قلت هاس خنتي وما كور كلي لكن دتك شبوتي شو جا أمر هي شبوتي أنك أبى براح بشدة وتي كوفريين يقان مسؤولين ينين وسير هاتري وصورنا عبانية وأرك يعض لقط دبي ويلك يد شكاس شكا عنها ما عودي حرت تحت الشكاس وقعان شكاس وعام به وقرشة كوسرين واجس وحها تقال كلاس عانو وتي تقال كلاس عانو تقال وين وتقال كاس كذا تمام بلوت وتقال كيس عني مدحونها بنتلان أي أردس مال فجارة وكمنان كنا قف شوغان وقال كعيو وتوك عدي أي أو يدق قرشه اللي جد مي أي لاس عناد هرب تبوت أي لجس أمام وطن وتيجو سيد أسيري حد يفترى و وتيلا كلات كاري تقال كاس وتيلا جو كرب حي يدك سمال وتيلا كتشبين ماشة وتيلا جس عري وحاجري وضح هذا الله يد بقاقية ضبادات وش اللي بعده هرت بعاي تاو حكوري زي إن مصبيح وجو أنصري إن بيراح لسكدره وبيراح هو بالسكود يبو تاسي مصبيح بقولك بقول سوق بيقول قوي إنك استوى حوجه الجلاه ومن هذا كود كدعان مارتس كهرمات دكو كوان هذانا تاسي واتي مصبيح وكقول تهايستي هذا يرتمر كمصبيح وباه ذي إن أدب وهر هوب يساند يتعجر ذي حسن شق محمود إيو يو كحدا وهر حسن شق محمود نصدو كرو كعرا ذي أو كسي حما ذي حق خاتمه وديدي تدوية طبعا كحلبان أو عتصي إن لو كرديو حاجة لتدوية طبعا حلبان وبعياله وبنتي لان كشري كواسو ديجانا ده أساس خاتمه يا قرادين أما يديدين قبل
يهاب إلا دراه وحاو حسن شيخ محمود وقادي إن تطبيق تمنكاس حلبان حملة لي رهد آرانشان ويوغن سومالان قعنصار لالي إنه أبداً يهين سيد رادئ حسن أنتو لصوه اللي عبد القادر فري مدحونها أسيس قاتون أيو عقعد صدي سيد حقوه إنو حقيتشيا إن تطبيق تمنكا حلبان لو كرديو حلك لو كرديو حلك أو أيغا لو قدر كوي هوري معنا آرانشان تها سيد ودورتان الشخصيات الكوميدية حسن أبقى له كله يرجع نوع سكرة أو مركزي قعنصار لا لحسن شيخ محمود يا مصبيح كدبنا وحاد عضي كل ما كلا تشري ورح مري إن من كاس أرنشان تأه إن اللي رادو محمود شدوه جامري يسأل على شري إن اللي رادو عبدي يوسف عار أو سكال تشيت كله ويجون تبوتك كده عايش اللي رادو السبب هو تيلي راديسون بلو أيا تشري أنت نورم ومؤامرة خالصة ودمانتود سكودر وشكوين كاس عنا يتبوتي متكملة لنا وحلقات يا صنع يا خبكي وحسن شيخ محمد الدوني يروسو داي سومالي لان لنا وحلوات يا سومالي دي وضح الله فرمي وحبك ترين لنا سومالي نمدي يقيم كي عالم كي باماشي اللي قبه دلي لنا بحيث يشي كلار من تالد دي ومدى سوماليات إيه اسكو ديرك ومدى سوماليات إيه الدقال قبيلي سن إيه الرئيسي إيه اسبخيسي شرعه أيا كاس عضا أيضا عالم كينا ورادين إيه اسبخيسي كاكب العرب أو بد يبر يدري لغو دافع أيو حسن شيخ محمود ما أنتو حكا شقيانا ياسبا هايسا قبيلي سن ما أنتو حق أمد الصوماليات ويسكر هذه لها ويسكر دون لها أيو خليس نوع سكرك شقيانا خليس المركة الصومالي وحيكو كيني سان إبهات آدي آد وحيوكن مركي وخوري وحال حقي تشي إن مستر عبد القادر فردية مدعوينة إسي خاتمو إلا أيو خرط كاي سمايان وإلا شاو إنو أقلاضي إسلام مركانو أنو قلاضي ضربكي ku aadana in uu sidii todobaad tan ka xilbaan u kordhiyo ee arantaanta ah ee group fadhiyay oo group gudoomiyaha xubno todobaad tan ka xilbaana oo ay doortaan markaas qofka xasan shaqo xubno rabo taas waxa la sheegay inuu abdii ahaan yeelay laakiin odayaasha dhaqanka ayaa arintaasi daadifay waa tay shireen isla markaana si aqlabiyadli boqolkiiba boqol odayaasha dhaqanka waa tay gaaf shaanka iyo u daruureen saddex qodobna waa tay ka yiraahdeen arinta xilbaanada todobaad tan ka koob inaan horta ku hore loo kordhin وحسن الشيخ محمود هركاس اللي جو جورعي إسماعيل عمر قيلي مصبيح قرشي وتين يا أرنشان أسكت طبعا إن لبا واتي أيدهن مدرى إنه منا قرر إنه كوع صوب هذا يمدنا مقرن صدح وحكي كلام من نوعين أما الدنيا هالنقطة مقفك هالنقطين وسقفنا الدور كقرن حل معنا كلا أو يجوا سجيب كذا كقرن صدح راس بواتي أي جورعين تاس وحكي كل نقطة مركز حسن الشيخ محمود وتن وحنا كل نقطة ربح آدي آدي آدوي خلص تاسي مركزي هدر تحسش محمود وحو مركز رما انو ضلبك موصبيه وفريو قيبت صدحات وحد كوي قادة وانتان قضبك كلي ولا قوض حضلي او ايقونا هلستو ده